السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی؟ دوستو، میں تہاݙا بھرا ملک حمید۔ امید کرینداں کہ سارے دوست احباب ٹھیک ہوسن۔ حاضر تھی ڳیاں جی دوستاں دی خدمت دے وچ۔ تاں دوستو، اڄ میݙے کول ݙو واقعات ہن۔ ہک تاں شاہ صدر دین دے وچ پنج ست ݙیہاڑے پہلے اختر لشاری ناں دا ہک بندہ قتل تھیا ہئی۔ اس دی تفصیل میں دوستاں نال شیئر کریساں کہ اس دے قاتل پکڑے ڳئے۔ ݙوجھا، کل سیفن پل دے کول، نوتک پاڑہ دے کول پولیس مقابلہ تھیے۔ اتھاں سعید عرف جلال ڈاکو ہئی، او وی گرفتار تھی ڳئے زخمی حالت دے وچ۔ اے تھاݨہ کالا دی حدود ہے، تھاݨہ کالا دی حدود دے وچ اے پولیس مقابلہ تھیے۔ تقریباً ہفتہ پہلے اس دے کول پولیس آلاں اس دے گھروں ہک سی ڈی موٹر سائیکل وی برآمد کیتا ہے۔ دوستاں کوں شاید یاد ہوسی، کل وت او پولیس دا آمݨا سامݨا تھیے، پولیس دے اتے اس فائر کیتن، پولیس اوندے تے فائر کیتن تے زخمی حالت دے وچ اس کوں گرفتار کر گھدا ڳیا۔ ݙوجھا شاہ صدر دین والا جیڑھا وقوع ہے دوستو، او اے ہے کہ اس کوں، اختر لشاری کوں، اس دے اپݨے سکے بھرا، خون سفید تھی ڳئے نا، اوندا اپݨا سکا بھرا آصف ولد اللہ وسایا تے اس دی بیوی، اس دی بیوی تے اس دے سکے بھرا اپݨے بھرا اختر لشاری کوں مارے۔ ہفتہ پہلے دی ڳالھ ہے، تقریباً رات 3:30 وڄے اس کوں قتل کر کے تے وت اوکوں ڈکیتی دا رنگ ݙتا ہانے۔ آپوں ڄاݨ کوشش کیتی نے بھئی ڈکیتی ہے۔ نامعلوم دے خلاف ایف I R درج تھئی ہے، لیکن پولیس اپݨی تھاݨے کالے والی ماشاءاللہ ایس ایچ او صاحب قابل ہن، طاہر سلیم صاحب، تے تھاݨہ شاہ صدر دین، کالا نہیں، سوری، تھاݨہ شاہ صدر دین آصف ناں دا ایس ایچ او ہے۔ اس بڑی محنت کیتی ہے، محنت دے نال اس اس قتل کوں ٹریس کیتا ہے۔ اوندی بیوی تے اوندا بھائی آصف اے قتل دے وچ انوالو ہن۔ تاں اصل رولا اے ہئی کہ جیڑھا آصف ہئی اختر دا بھرا، اس دے اختر لشاری دی بیوی نال ناجائز تعلقات ہن، یعنی کہ بھابھی نال۔ یار، شرم دا مقام نہیں۔ بھابھی ماں دی جھا تے ہوندی ہے، اے تاں وی سمجھ ماں ہئی نا اس دی۔ تے اس عورت کوں وی سوچݨا چاہیدا ہے کہ دیور تاں ایویں سمجھو بھئی چھوٹے بھرا ہوندے۔ تے اس اپݨے دیور نال رل کے اپݨے سر دے تاج کوں، اللہ پاک فرمائے کہ اگر، سوری، حضور پاک صلی اللہ علیہ وسلم فرمایا کہ اللہ پاک آہدے کہ اگر سجدہ کہیں کوں ٻیا جائز ہوویا تاں بیوی کوں میں حکم ݙیواں ہا کہ اپݨے شوہر کوں سجدہ کرے۔ اللہ پاک اتنا اس دا مقام رکھا ہے، اتنا بلند مقام ہے اس دا مرتبہ۔ تاں دوستو، شوہر سار ݙیہاڑ محنت کریندا ہے، مزدوری کریندا ہے اپݨے ٻالاں ٻچاں واسطے۔ زمانے دا سرد گرم سارا جیڑھا نا او برداشت کریندا ہے، اپݨی بیوی کوں سکھ ݙیوݨ واسطے، اپݨے ٻچاں کوں سکھ ݙیوݨ واسطے۔ تے وت بیوی اے جئی ہووے کہ بد کردار، میں اس کوں آکھساں بد کردار ہے نا، کہ جے اپݨے دیور دے نال ناجائز تعلقات بݨائن، وت پوری پلاننگ کیتی ہے، پلاننگ کر کے اپݨے شوہر کوں اس مروائے، اپݨے ݙیر دے ہتھوں آپ وی نال ہئی۔ تے بہرحال ٹریس تھی ڳئن۔ اللہ پاک ہر مسلمان کوں ہدایت ݙیوے تے ہدایت دا رستہ ݙکھاوے، سدھے رستے تے اللہ پاک چلݨ دی توفیق عطا فرماوے۔ تو دوستو، یقین کرو بھئی، جیڑھے حالات ݙیہدے ہیں تاں بڑا افسوس لڳدا ہے۔ اے ݙو وقوعے ہن افسوسناک، جیڑھے میں تہاݙی خدمت شیئر کیتن۔ تے کل انشاءاللہ وت کہیں نویں ویڈیو دے نال دوستاں دی خدمت وچ حاضر تھیساں۔ کل تک اپݨے بھرا ملک حمید کوں اجازتاں۔ رب سوہݨے دے حوالے۔ اللہ حافظ۔